السلام علیکم دوستو، تساں ݙیکھدے پئے ساݙا یوٹیوب چینل پاکستان آفیشل۔ تے اڄ اساں ولاگ نواں شروع کریندے پیوں، تاں ٹرالی دے بارے جیڑھے مزدور ٹرالی بھریندے کھڑے ہن، تاں اے اتوں جیڑھا تساں ݙیکھو جھڑ بھی ودے وے تے جیڑھا نا بارش بھی تھیندی ودی ہے، تے ہلکی پتلی بارش بھی تھیندی ودی ہے ساݙے کنے، تے مزدور بھی جیڑھے نے ودے نے ڳنے بنے چیندے، ݙیکھ گھنو۔ تاں یار، جیڑھے جیڑھے دوست ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتی ودے تاں چینل ساݙے کوں سبسکرائب کرن، تاکہ روز جیڑھا ساݙی ویڈیو آوݨ والی تہاں کنے پہنچ ویسے۔ او غلام قادر، غلام قادر، اے جکھرانی نیلے کپڑے والا میݙے چھکا میں ساں۔ تے یار اڄ اللہ خیر کرے، ٹرالی بھی لوڈ تھیندی پئی ہے، تے اتوں جیڑھا تاں جھڑ بھی بݨیا ودے۔ تے اے ݙیکھو تاں سنی سنی جیڑھی نا بارش ساݙے کنے جیڑھی نا ہݨ چلدی کھڑی ہے سنی سنی۔ تے صبح کوں بھی پہلے وس پئی ہئی، تے ہݨ بھی جیڑھی نا تھولی تھولی ہلکیاں ہلکیاں پھڑیاں پوندیاں ودیاں نی۔ اے ݙیکھو تساں اتے کتنی بارش ودی اسی، جھڑ ودے چا اپݨا۔ تے مزدور بھی کم کریندے ودن، اے مزدور کھڑن چا اتھاں۔ ہاں وے، توں کیا کریندا ٻیٹھیں؟ ہاں وے، ڳنے نہ کھا۔ ہاؤ، وݙا ٻروچ ہیں۔